السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے بس ٹھیک ہے۔ میں محمد ناز، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی ولاگ کراس ٹو۔ تے اڄ رمضان شریف دا ݙوجھا ݙیہاڑا تے ماشاءاللہ ݙوجھا روزہ وی ہے۔ تے روزے نال ولاگ بݨیندے ودے ہیں۔ تقریباً عصر دی نماز پڑھ کے تے اڄ جتھاں کل کنوں تھوڑے جیہے فریش لڳدے پئے ہوں۔ تے چپ چلو جے سکے سکے لڳدے پئے ہوں۔ سارے آواز اڄ فریش ہے، کل کنوں کل آواز تھوڑی ہے تے جی ودے ہیں۔ اڄ تاں وی اڄ پیارا ماحول ہے ماشاءاللہ۔ ہوا اے چیک کرو، گندم دا ہک سٹا پٹیس۔ اتے میں کھاندا داݨے۔ اے کچے ہوسن تے کیا کہ ہم ہندے وچ ہارے داݨے وچ وڑسن۔ تے ویور اڄ دا ولاگ بڑا مزیدار ہے۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے جیڑھے جیڑھے نویں وے جلدی جلدی ساݙے چینل کوں مارو سبسکرائب، ویڈیو کوں کرو لائک تے ولا شروع کرݨ اڄ دی مزیدار ویڈیو کمنٹ تے شیئر کرݨا لازمی کرݨا ہے۔ تے اے ݙیکھو ویور چیک کرو، میکوں روزہ ہی روزانہ دے سامݨے۔ ݙوہیں بھرا کیا کھاندے ودے ہاوے؟ کیا؟ او ݙیکھو ویور، او کاں شاپر چیندا پئے۔ روزے دار دے سامݨے۔ میکوں روزہ اے، میرے نال ودن ݙوہیں بھرا، ݙوہیں بھرا شاید کھاندے ودے ہن۔ تے آلی تے ودے ہیں ولاگ بݨیندے ول افطاری دا سامان وی گھنݨا، شے شے وغیرہ۔ یار۔ اچھا، تیری گاڑی تے چلساں، میری گاڑی۔ ہاں، ٹھیک ہے۔ کیا گھنسی؟ ہاں؟ کیا گھنسی؟ میں سموسے پکوڑے۔ یا۔ کل میں سکتے ہو، سٹرابیری کھانے آؤ۔ کیوں؟ سٹرابیری۔ سٹرابیری کھاوݨ دی بیکار۔ واہ، واہ، واہ۔ پتہ تھا ایہو ہے۔ ویور چیک کرو، سٹرابیری دی اوقات پتہ کر لیندے کو۔ یار، چھوڑو، ماحول چیک کرو، اے پیارا پیارا ماحول ہے، پیاری پیاری ہوا۔ اے نانی، اے نانی، ایکوں کیا سݙیندن؟ نانی۔ ویور چیک کرو، ایندی نانی اے ودی ہے۔ ایندی یعنی کہ اماں دی اماں۔ اے ودی ہے۔ نانا، ایکوں سݙیندے نانی ہے۔ اے چھوکرے ساݙے ایکوں نانی سݙیندے، پتہ نہیں نانی نانی رکھی ودن، ناں کیا رکھی ودن۔ نانی، نانی کول لبھ کیتی، کیݙے ڳئی؟ اے تیری نانی ہے؟ ایݙے، ایݙے ݙیکھاں، اتھوں سامݨے نظرے لوک۔ ویور چیک کرو، نانی ویٹھی ہوئی تے میں ایندا فوٹو چیک کیتا، میرے کول اڄ توں تھمبنیل ݙے تے تساں ایݙا وی ہک سارا تھمبنیل لاوݨا چاہیدا وا۔ زیادہ کیونکہ لوک آوے۔ چیک کرو۔ تھرمل، ویور آ کوں ݙس تھرمل کیا ہوندے؟ تھرمل تاں نہ ہوندے، تھمبنیل ہوندے فوٹو جیڑھا وی۔ تھمبنیل ہوندے، او جیڑھا فوٹو ہوندے، ویڈیو دے اڳوں لویندے۔ یعنی کہ تیری ویڈیو دے اڳوں لکھیا کرو، اسی اڄ میری ویڈیو چ ایہو کم تھئے، ایہو کم تھئے، او ہوندے تھمبنیل۔ ویور میری ٹیم دا بندہ جیڑھے کوں کل کٹیا ہے چھوکرا۔ لڑ جان، اچھا، اچھا، بس۔ ہاں۔ اتھاں ویور ایندی کھوتی رتی لال تھی ڳئی جگہ تے۔ جگہ وی ہے، ہی جگہ تے لڑے ہن۔ اڄ ہی والا ہی جگہ تے ڳالھ آندی ہے۔ چلو چھوڑو اینکوں۔ تے اے ٹیم دا بندہ ہے، لڑائی تھی ڳئی تاں تھی ڳئی، او تھی نہیں آندی ہے۔ تے اے پتہ پئے تھمبنیل دے بارے میں سارے تے میں تھمبنیل او ہوندے فوٹو جیڑھا ویڈیو دے سامݨے نہ بݨی تے یعنی کہ تساں ہوں ویڈیو سݨدے وے، اپݨی ویڈیو دا سارا ٹاپک اوندے وچ ݙسیندے وے۔ تے لوک ولا تہاݙی ویڈیو ہی وجہ کوں ݙیہدن، تھمبنیل دی وجہ کوں۔ تھمبنیل وی آئی پیارا، جتنا خوبصورت تہاݙا تھمبنیل ہوسے، لوک سامان اڄ ہݨ کتنی؟ ہاں۔ کتا شتا؟ کتا ہے پیا، ٹھیک ہے۔ اچھا۔ یہ ہم پکی پینسل، کچی پینسل۔ اچھا، جل دو۔ اساݙے پیپر یعنی کہ ہݨ صرف پکی پینسل نہ سارے لکھݨ پیسے تاں انہاں والے ہر پیسے ݙوجھے آئے نے۔ اچھا۔ ہݨ ساݙے یار لکھݨ اچ نے۔ ویور یاد ہے میرے پیپر دا سامان وغیرہ گھنݨا، جلدی جلوں میں آکھم۔ ٹھیک ہے، جلدے ہیں۔ تے تھوڑا بہت ولاگ ہی بݨا کے نا، کیونکہ جیڑھا پندھ کر ہے سے تقریباً 2-3 منٹ ولاگ بݨے ہیں۔ جلسوں پئے تے ول وی ٻیا وی بݨ ویسے تے انہیں دے پیپر کل 14 تاریخ کوں شروع ہن تے ساݙے 20 تاریخ کوں شروع ہن۔ الحمدللہ ساݙی سلپ وی آ ڳئی تے میرا پیپر سیکنڈ ٹائم ہے۔ تقریباً 1:30 بجے کوں تے جمعہ والے جیڑھے 2:30 بجے شروع تھیسی رہندا سیکنڈ ٹائم۔ دعا کرو چنڳا رزلٹ آوے، پیپر ݙیوں، پاس تھی ونڄوں۔ رزلٹ کوں تاں چھوڑو، پاس تھی ونڄوں، ایہی وݙی ڳالھ ہے، کیونکہ ٹف سبجیکٹ ہوندن سارے ایندے تے پیپر ݙیوݨ مشکل ہوندے والے۔ دعا کرو پاس تھی ونڄوں۔ تے ماحول چیک کرو، پیارا ماحول ہے، کپڑے توں پتہ لڳدا پیا ہوا کیا جی ہے۔ اساں ایندا سارا گھن کے تے اے دھپ کوں کھڑے روکی۔ دھپ کائنی آندی پئی، کپڑے کوں تاں پتہ لڳدا پیا ہوسی بھئی ہوا کتنی ہے۔ فل یعنی کہ کپڑے لڑدے پئن۔ تے ہݨ جلدے ہیں گھر۔ گھر جل کے تے تہاکوں۔ کپڑے دی موٹر سائیکل کنے ہاں۔ آواز آندی ہے۔ کپڑے دی آواز ہے، کپڑے دی آواز آندی ہے، کپڑے دی آواز وی آندی پئی ہے تہاݙے کول۔ او نیاز تے جنید نی؟ ہاں، ہاں، نیاز جنید کہیں اچ کیوں نہیں؟ یار چیک کرو، اے سامݨے سائیکل تھکائی ہے، ٹھیک ہے؟ ہاں۔ ولا ہݨ کہیں نے اے ڈُبی ہوئی ہے، کہیں چڑھ کہیں نے اے ڈُبی ہوئی ہے۔ یار چیک کرو، چھوکرا تیرا ودے سامݨے سکھائی نے سائیکل، او ول گھمدے پھردے۔ اڄ بعد ڄلوں گھر والی سائیڈ تے، گھر والی سائیڈ تے ڄلوں تے ولا سامان گھنوں ساری دا۔ تے ویور چیک کرو، اینکوں میں اڄ تک آکھیا نا بھئی نہ پٹ، نہ پٹ۔ ویور اینکوں آکھیا نہ پٹ، آکھے کائنا جی میں پٹیندا تے وچوں نکلسن داݨے۔ میں آکھم کائنا نکلسن حالی کیونکہ کچا داݨا۔ او حالی خوبصورتی واسطے سٹا بڑی داݨے وچ حالی پیدا کائنی تے داݨے بعد نکلسن۔ آکھے کائنا سی میں کڈھیندا۔ کھیر پیندے پن۔ داݨے آدھے حالی داݨے کھیر پیندا پن، جیویں اے کھیر پیندا ہے۔ ویور چیک کرو، ولا روزے داݨے دا احترام نہیں کرے، ہݨ اساں کیا کر سڳدوں؟ سارے پچھے ول۔ اور پچھوں ݙیکھنا جواد، جواد بال کم دام دے روزے داݨے دے سامݨے۔ ویور چیک کرو، ݙوہیں بھرا دال سال کھمدے ودن، میک تاں روزہ ہے، میں نہیں کھا سڳدا۔ بعد وچ کھمسوں، ہݨ ڄلدے ہیں، سامان گھندے ہیں افطاری دا، تے شاید اتھاں میں ویڈیو بݨا سڳاں یا نہ، کیونکہ روزہ ہوسے ول ایویں موبائل تہاکوں پتہ ہتھ نہیں چ پیا ویندا۔ باقی ولاگ الحمدللہ اڄ فریش چلدا پئے۔ تقریباً اسے ٹائم کوں تھوڑا پتہ محسوس تے ہݨ او وی ختم تھی ڳئے، کیونکہ کم نزدیک تھیوݨ والا ہے نا، کیونکہ ݙینہہ دے 11.5 گھنٹے تے گھنٹہ، 11 گھنٹے نوں ادھا گھنٹہ ساہنے نوں زیادہ لڳدے۔ کیوں جواد؟ ڄلدے ہیں سامان گھنݨ۔ روزہ اینکوں تاں کائنا ہوسے، اوندے پیو کوں ہوسے۔ کل میں روزہ رکھیساں۔ نہ رکھی۔ اچھا رکھی، بھائی کݨے کے سٹینی۔ ویور آہدے کل میں روزہ رکھیساں، میں ٹھیک ہے رکھی۔ تے مرضی ہے ایندی، ہݨ نبھا سڳے تاں۔ اساں تاں رکھݨے نال ہی۔ میݙے پیپر نہ ہوون تاں میں سارے رمضان شریف رکھاں۔ ویور میݙے پیپر نہ ہوندے تاں سارا رمضان شریف رکھاں، کیونکہ پیپر ہن ول سویرے تقریباً 2:30 بجے ونڄݨا پوسے سردار گڑھ، سردار گڑھ ونڄ کے تے ول پیپر ݙیویسے ول تقریباً 4 بجے اتھوں چھٹی ملسے پیپریں دی۔ ول تہاکوں پتہ ہے 4 the time تاں تھی ویسی، 4 the time تاں روزے لڳݨ تے ہوندے۔ ول ہیں وجہ کنوں روزے والے جا، پیپر والے جا روزے کائنا رکھیسوں۔ تے پہلے رکھیسوں، ہاں۔ ویور اے آہدے کیا؟ نہ، نہ، ٻیا پٹیسی۔ نہ، نہ۔ ویور چیک کرو، نانی کوں پکڑیندا پئے۔ نانیاں، نانیاں ݙیکھ، تہاݙا نانیاں ہن چوکا پہلے اتھاں ݙسو۔ نانی ہک ہے تاں اݙدا ݙے، ݙیکھ نانیاں۔ تے ویور اتھی پہنچ ڳیا نیو گھر کنے۔ تے ڄلدے ہیں سامان گھن کے تے کل کوئی ولاگ بݨاوݨا ہوسے تاں بݨا کے سݨا۔ لکھسوں نا، توں اپݨا ناں لکھسوں، چینل دا ناں لکھسوں، سرائیکی ولاگ 300 دا پلیٹ لویسوں جی، ماشاءاللہ دی لڳی کھڑی ہے۔ ایندے تلویں جگہ کنوں حالی تھوڑا کیش شیش آ ونڄے۔ اڳے تاں پتہ ہی۔ اتے رکھیسوں، تے موڑ رکھیسوں یا کیشا رکھیسوں۔ اے جگہ تے وی رکھیسوں، اے جگہ تے وی رکھیسوں۔ سارا کجھ پروٹوکول ہے ویور۔ حالی ڄلدے پئے ہیں تے اتھی ولاگ بݨیسوں۔ مطلب گھر آ تے پلیس مال ڄلدے پئے ہیں تے ولا اتھی ملدے ہیں۔